السلام عليكم. اليوم عاودت وليت لكم وجبت لكم وصفه حتعجبكم بالبزاف. هي حلوى اقتصاديه واللي هي المشقق. هذا المشقق ما راهو باللوز ما راهو بالجوز، راهو جوست بالزيت والفلا. فريمون اقتصاديه وتدوب في الفم وبزاف بنينه. دونك سي ان غاتو. C'est le craquelé ou bien le fissuré, mais c'est économique parce que j'utilise pas ni les amandes ni les noix. Je vais utiliser juste de l'huile et le flan. Vous voulez savoir tous les ingrédients et toutes les étapes de ma recette. Il faut suivre toute la recette étape par étape. Comme ça, vous allez réussir bien votre gâteau. Donc, si vous aimez bien ma recette ou bien mes pâtisseries, il faut mettre un j'aime, bien sûr. Et si vous n'êtes pas encore abonné, abonnez. Il ne faut pas hésiter. هاد la recette ديالنا ديال اليوم ديال المشقق vraiment اقتصادية وراقية. حتشوفوا les ingrédients فيها سهلين vraiment بسيطة ما فيها حتى complication. دونك أنا هنايا نسحق 2 كيسان ونص ديال الفرينة. نقدر نسحق أقل مي نورمالمون با بلوس كو 2 كيسان ونص ديال الفرينه، كل واحد وطبيعه الفرينه ديالو. نسحق نص كاس ديال زيت، 2 حبات بيض، 2 مغارف كبار معمرين ديال النشا، نسحق نص كيس الخميره الكيميائيه، ملعقه صغيره ديال لافاني، كيما سحق تاني 2 مغارف كبار ديال السكر. انا هنايا خديت الملون الغذائي ديتو احمر. كيما نسحق تاني 100 غرام ديال البودره ديال لو فلا. Donc je répète mes ingrédients. J'ai besoin normalement de 2 verres jusqu'à 2 verres et demi de farine, la moitié d'un verre de l'huile de tournesol, 2 cuillères à soupe bien remplies de maïzena, la moitié d'un sachet de levure chimique, 2 œufs. Comme j'ai besoin aussi une cuillère à café de sucre vanille, j'ai besoin 2 grandes cuillères aussi de sucre en poudre et un colorant. J'ai utilisé un colorant rouge pour que je lui donne une belle couleur pour mes gâteaux. Et aussi j'ai besoin de 100 g de la poudre de flan ou bien le flan. Là j'ai utilisé le parfum vanille, comme vous pouvez utiliser les autres parfums que vous aimez bien. كيما راكم تشوفوا جبت إناء هنايا نخدم فيه، donc un récipient. Je mets les œufs dedans, le sucre vanille, السكر لا le sucre. كيما نزيد عليه هذيك البودره ديال le flan. دوك معليا باش نخلط كاع هاد المكونات حتى السكر كاع يذوب لي مع هذاك البيض، لازم نخلطو بالباتور. دونك j'utilise le batteur pour que ça sera tout bien mélangé et le sucre soit bien fondu. Et ça c'est un de ces secrets de mes fissurés pour que ça sera bien fissuré. Donc هذا هو السر من اسرار نجاح المشقق ديالنا باش يجيكم bien مشقق. لازم تضربوه بيان بالباتور. دوك معليا غير باش نزيد هذاك الزيت. دونك je rajoute l'huile et je continue avec le batteur et mélanger tous les ingrédients. ونزيد نضرب بهذا الباتور حتى وين الخلاط الكهربائي، حتى وين يتخلطوا لي كاع هذاك الزيت مع المكونات الاخرى. كيما ما ننساش تاني باش نزيد الملون الغذائي ديالي باسكو حبيت الحلوه ديالي تخرج لي شويه غوزي ولا اللون الوردي. غير هكذا نمد لها غير شويه لانه هاد الملون ديالي قوي. ومعليا غير باش نكمل ندرب الحلوه ديالي هكذا. من بعد ما دربت كاع هاد المكونات ديالي
دونك انا نحي هاد لو باتور نستغنى عليه ونكمل الخدمه ديالي غير بيدي. Donc maintenant je commence mon travail juste avec les mains هكذا. دوك انا ماليا غير باش نجيب هذيك الخميره الكيميائيه سمحوا لي. دونك لا ليفر شيميك اي لا النشا ولا لا مايزينا، ونزيد كاس ديال الفرينه. نخلط كاع هاد المكونات ديالي. دونك نزيد الفرينه غير بشويه. دونك je rajoute la farine maintenant au fur et à mesure. Maintenant, vraiment, je rajoute un petit peu à la fois. كيما راكم تشوفوا نتحصلوا على هاد العجينه اللي ما تكونش ني تلصق في اليد ni قاصحه. Donc ni dure ni collante. Et comme vous voyez, j'ai utilisé presque 2 verres et demi de farine, c'est tout ce qui me reste. Donc انا قريب ما استخدمت كاع هذوك 2 كيسان ونص ديالي. دونك حنايا حنستعملوا الفرينه على حساب النوع ديالها، على حساب الحبات البيض ديالنا الا كانوا كبار ولا كانوا صغار. دونك انا ما نقول لكم سر من اسرار نجاح هاد الحلوه هو الحلوه ديالكم ما لازمهاش تكون قاصحه، سينو ما تشقق لكمش داخل الفوق كي تلحق لكم داخل الفوق. او ميم طون ما حاش تكون طريه، سينو كي تلحق داخل الفوق تزيد تهبط لكم تولي لكم كيما لي كوكيز. دونك هذا من اسرار نجاح هاد الوصفه ديالنا. هكذا دوكا جبت الميزان ولا بالونس هكا باش يكونوا عندي الحبات ديالي كاع عندهم نفس القيس. دونك انا معليا غير باش نوزنهم ويكون الوزن تاعهم من 25 حتى ل 30 غرام. دونك هنا عندها 22 نزيد لها شويه. Donc je vais mesurer tout le poids comme ça je vais avoir des boules ou des pièces de mes gâteaux de la même mesure. Donc هنا عندي 25. donc هنايا معليا غير باش ندخلها directement dans le sucre glace هكذا ونرمدها داخل sucre glace ديالي. وانا هنايا لازم نرمدها tout de suite، نكورها ونرمدها هكا باش تحكم لي لو سكر غلاس من الفوق هكذا، ونجيب نحطها ديريكتومون في لي كيسات ديالي. نزيد نكمل لو غاس ديال لاباط ديالي. هكذا نكمل كاع العجينه ديالي ونخدمها بنفس الشيء. وانا او ميم طون هنا راني نخدم او ميم طون راني نسخن في لو فور ديالي على 160 درجه. ندخلهم داخل الفور لازم يكون على نار هاديه يطيبوا لي غير بالعقل وغير من التحت، ما شعلهمش من الفوق سينو يتحرق لي هاد السكر الفوقاني. دونك غير باش نشوفهم بداو يتشقوا لي ما حاش يطيبوا لي بزاف نحيهم. دونك je préchauffe mon four
à 160 degrés et dès que je finis, je vais les enfourner à 160 degrés aussi, donc c'est tout doucement. Et dès que ça commence à fissurer, je les enlève. كيما راكم تشوفوا لي فيسوري ولا كراكلي كيما نقولوا له ثاني المشقق راهو خرج لي هايل، اسم على مسمى. فريمون تشقوا لي كاع ils sont tous bien fissurés، خرجوا ما شاء الله، كل حبه خرجت هايله. دونك طابوا لي غير بالعقل او ميم طون كاع تشقوا الحبات ديالنا. فريمون غاتو ناجح. ندير لكم كل شيء خطوه بخطوه حتى وين تنجحوا في هاد الحلوه ويخرج لكم مليحه. ما عليكم غير باش تسيوها وتشوفوا باللي حلوه راقيه اقتصاديه ما شاء الله. دونك انا ما عليا غير باش نقول لكم الوصفه الجايه ان شاء الله، وبقاو على خير.